فضانو تھے کسی آصف زدہ گھر کا وہ در ہو موسم جسے گون کی طرح چاڑ گئی دستک کی طرح لطیفے کا توجہ جی جنگل جب انجینئر کو دیا وقت چلا گیا جی بنا میں نہ کوئی جس لو گیا نا جی تے موڑ واپس آیا تو دوے جانور پوچھا گیا ڈیر دے ہو گئے تے انہوں نے ویکھے بھی نہیں دیا رہے ہیں جتنا ہوا کیا پیچھے اس طریقے انسان تے ڈاکٹر ہے نا پیچھوں وہ باجن کدی بھائی دا اگاں واگ جا تے کدی بھائی دا جناب لب لے اتنا تائیں کھوتا مار گیا مار صاحب نے تو نہیں ہو کالیا برسو اتنا تائیں نے کھوتا مار گیا او نال لے کے بھی یار تو کے لکھی تھی بھائی دا نس دار ہے کھوتا دا مار گیا او سا کہ زندگی موت اللہ دے ہاتھ ہے میری باج نہ سے کوئی کمی ہے تے دسو بادا بھائی کتے ورگی شاعری رکھ دے باقی او بندے نسل دی پرکھ کرے تے جوان جی کیوں بے نسلے بے فیض ہوندے نو گھٹ مالک نو سمجھے تے اساں سجن بنائے تے او سوچے کچھ نہ ایو پیر مان مرے دن ہسے کملے لاج تاب سنگت دیو بے نسلے قدم پڑے کوئی ہک فرمان تا پڑائی دس جڑا رات الطاف چکیتا تے من کم ظرفاں تے موتا جلتا تے بے انصاف چکیتا تو اپنے دل فرعون نو پاوے میرے سجن خلاف چکیتا میرا بے خقیتا فردا ہاں تے مڑ وی معاف چکیتا کوٹھا چویا ہن مدوا منگنا سر پیار نہ ہو گیا چھپریاں چوک بیاں بات خلافی تو اکھاں تھا کے رو رواج جی کا یہ غلط رواج بچی ہے نا تیری آ کری جڑا نا پانچ چکا کوڑا سارے کوڑ فرمائش یا کی دوڑا دنیا آخر مرنا سڑکاں دے رخ ساوے اسنگ دا خیال اللہ بتا دے
ਨਾ ਸੁਖ ਘਰ ਮਿਲਿਆ ਨਾ ਢੋਲ ਵੈਗਨ ਦੀ ਕੰਡੀਸ਼ਨ ਦਾ ਤੁਹਾਡਾ ਬਈ ਗੁੰਮ ਨੰਬਰ ਪਲੇਟ ਤੇ ਸ਼ਾਰਟ ਐਂਡ ਟੋਕਨ ਟਰਾਂਸਪੋਰਟ ਬੰਦੇ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਟਰਾਂਸਪੋਰਟਰ ਨੂੰ ਜਿੰਨੇ ਸੰਗੇ ਸਰ ਸਾਰੇ ਬੰਦੇ ਗੱਡੀਆਂ ਨੂੰ ਸਮਝਣ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਕਿਉਂ ਦੇ ਗੁੰਮ ਨੰਬਰ ਪਲੇਟ ਤੇ ਸ਼ਾਰਟ ਐਂਡ ਟੋਕਨ ਇੰਜ ਬਿਲਕੁਲ ਸਾਫੀ ਪਹੁੰਚੇ ਤਾਰਾਂ ਦਿਸਦੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਟਾਇਰਾਂ ਚੋਂ ਨਾਲੇ ਸਲਫ ਦੀ ਗੱਟ ਅਪਰੋਚ ਹੋ ਸਕਦਾ ਕਿਸ ਤਾਈ ਸ਼ਾਰਟ ਹੋ ਗਏ ਆ ਸਿੰਧ ਯਾਰ ਨੂੰ ਸੋਚੇ ਤੇ ਦੀ ਬਾਡੀ ਆ ਦੀ ਮੇਰੇ ਸਾਈ ਮਾਰ ਗਏ ਉਹ ਸ਼ੇਰ ਫਲਾਈ ਬੋਲੇ ਮੇਰਾ ਫੋਟੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਦੋਸਤੋ ਕੈਸੇ ਆਪ ਠੀਕ ਹੈ ਆਜ ਈਦ ਕਾ ਦਿਨ ਹੈ ਔਰ ਬਹੁਤ ਖੁਸ਼ੀ ਕਾ ਦਿਨ ਹੈ ਮੇਰੇ ਦੋਸਤ ਮੇਰੇ ਯਾਰ ਔਰ ਮੇਰੇ ਭਾਈ ਹਮ ਸੈਫੁੱਲਾ ਗੁਰਦੁਆਰੇ ਕੇ ਬੈਠਕ ਪੇ ਔਰ ਮਿਰਜ਼ਾ ਸਾਜਿਦ ਭਾਈ ਹਮਾਰੇ ਸਾਥ ਮਿਰਜ਼ਾ ਆਬਿਦ ਅਲੀ ਮਾਜ਼ਰਤ ਕੇ ਸਾਥ ਮੈਂ ਥੋੜ੍ਹਾ ਸਾ ਮਿਰਜ਼ਾ ਆਬਿਦ ਅਲੀ ਹਮਾਰੇ ਸਾਥ ਹੈ ਇਨਕੋ ਸ਼ਾਇਰੀ ਸ਼ਾਇਰੀ ਸੁਣੀ